گیلے وال دی ہک ایسی مشہور ڈش جیڑھی ہک دفعہ بندہ کھاوے ول بار بار کھاوے۔ گیلے وال دے ٻہوں ہی مشہور ترین ساݙے گیلے وال پیارے دے مٹھے شہر گیلے وال دے سموسے، جیڑھا بندہ ہک دفعہ انہاں کوں کھا گھندا، یقین کرو او ول ہک دفعہ تے نہیں، ول بار بار او ایں جگہ تے آسی۔ ہک دفعہ مشہور ترین۔ یار تیݙی مرضی ہے یار، سویر دا تیکوں میں آکھے، توں اڄݨ تک، حال تک موٹر سائیکل صاف نہیں کیتا یار۔ کم از کم بندہ جیڑھا موٹر سائیکل تے چڑھدے، اوکوں سویرے سویرے ٹاکی مریندی ہے یار۔ پتہ نہیں کیجھے بندے وے، تساں گھن تے ویندے وے، ول تساں ایویں اوکوں مٹی بھبھوت کر تے ول تساں آ تے کھڑا ݙیندے وے یار۔ یار کمال ہے تہاݙی، جلدی گاڑی نکالو بہرحال۔ I love you. جلدی جلدی گاڑی نکالو، ہم چلتے ہیں، اب شہر کی طرف چلتے ہیں۔ شہر میں بہت ہی ضروری کام ہے ہمیں۔ ذیشان بھائی ہمارا ساتھ دے رہے ہیں۔ پہلے میں ان کے ساتھ تھوڑا سا وہ مذاق گپ شپ کے موڈ میں تھا، گپ شپ کر رہا تھا، اس لیے جلدی جلدی بند کر ݙتی سے۔ ذیشان بالکل ریڈی تھی کھڑے، اپݨا سامان سمون او وی ٻدھی کھڑے تے میں وی دکان بند کر تے سامان سارا لے کے تے جلدے پئے، سدھا جلدی جلدی شہر جلدے ہیں۔ جنہاں حالی تک وی راشد بھائی کوں سبسکرائب، لائک، شیئر نہیں کیتا، جلدی نال مار چا لائک، شیئر، سبسکرائب۔ ول کرینے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ ول اڄ دی مزیدار ویڈیو دا ہے تہاکوں پتہ ہے، ول شانی نال میں جھٹ گپ شپ لئی ہے، اوکوں تھوڑا جیہا اوندے نال فنی ماحول بݨایا میں، ول کیویں لڳے۔ باقی اساں ول موٹر سائیکل چھکے تے ایویں سویرے سویرے اساں ایویں سمجھو ویندے پئے ہیں، کیونکہ ساکوں اڄ ہے ہی بالکل ہی چاہت ہئی ساکوں ہک گیلے وال شہر ونڄݨ دی۔ گیلے وال شہر تہاکوں پتہ ہے جیلے ونڄوں نا ول ساکوں ہک ڈش دی چاہت ہوندی ہے، اساں اوں ڈش واسطے ویندے ہیں، کیونکہ او مشہور ترین ساݙے پیارے شہر گیلے وال دے وچ ٻہوں ہی مشہور تھی چکی ہے۔ او ڈش کیا ہے، او وی میں تہاکوں ݙسینا۔ فی الحال اساں پہنچ آئے ہیں اپݨے شہر، پیارے شہر گیلے وال دے وچ۔ ماشاءاللہ، شہر گیلے وال دے اڄ رونقاں بالکل ہی دوبالا تھیاں کھڑن، کیونکہ تہاکوں پتہ ہے جٹاں کول پیسہ ہݨ آ چکے، ایں وجہ کنوں اڄ کل ساݙے شہر دے وچ ٻہوں ہی ماشاءاللہ رونقاں ہن۔ ساݙا شہر تہاکوں پتہ ہے بیک ورڈ علاقے دا ہے، ایکوں نال نال ٻہوں سارے دیہات لڳدے ہن، جیندی وجہ کنوں اتھاں کن رش ٻہوں زیادہ ہوندے۔ باقی شہراں دی نسبت اتھاں کن رش زیادہ ہوندے، کیونکہ اتھ کن نال نال جٹ بھرا زیادہ رہندن، جنہاں کول 6 مہینے بعد پیسہ آندے تے ماشاءاللہ ول جیلے آندے تے ول ایویں شہر دیاں رونقاں دوبالا تھی ویندن۔ تہاکوں میں پہلے وی شہر گیلے وال ݙکھائے می، ہوں ویلے رش ٻہوں کم ہوندا ہئی، دکاندار ایویں ٻیٹھے ہوندے ہن، لیکن ماشاءاللہ ہݨ جوں ہی اساں اڄ آئے ہیں تے ول ماشاءاللہ رش تاں ایں ہے تے ول تہاکوں کیا ݙساں۔ ہݨ تساں سامݨے ݙیہدے وی پئے ہوسو کہ رش کتنا ہے۔ ول ایندے بعد شانی بھرا تھوڑا جیہاں کم ہئی، تہاکوں پتہ او اپݨے کپڑے شپڑے چئی ودا ہئی، ول او اساں آ ڳئے کاچ بٹن والیاں کول، اتھاں کپڑے ݙتے سے، اتھوں کپڑے ݙے کے ول ایندے بعد اساں روانہ تھی ویسوں، کیونکہ تہاکوں پتہ ہے ایندے کپڑے اکثر اوقات ہوندن، ایندا کم ہوندے کاچ بٹن، باقی سی دا گھندے، کاچ بٹن ول کرواوݨے پوندن۔ ایندے بعد ول اساں روانہ تھی آنے آں، اتھوں کن تھوڑے جیہاں بیج گھنݨے۔ تہاکوں پتہ اڄ کل زمیناں بالکل خالی تھی چکن، اوندے واسطے اساں کوئی سبزی دیاں کوئی چیزاں وغیرہ گھنݨے ہن، بیج گھنݨے ہن سبزیاں واسطے، کیونکہ سبزیاں وی تہاکوں پتہ جٹ بھرا اپݨے آپ لیندن، اپݨے زمیناں دا ہوندن پیاں، پاݨی وی وافر مقدار وچ ہوندے پیا۔ اوندے بعد ول اساں روانہ تھی ویندے تے ول تہاکوں پتہ ہے جݙݨ وی اساں گیلے وال یا آؤٹ آف سٹی جتھاں وی ونڄوں تاں پھاٹک ساکوں بند نظر آندن۔ تے ول اڄ وی ماشاءاللہ پھاٹک بند ہے تے رش چیک کرو ساݙے گیلے وال شہر دے وچ۔ پھاٹک کھلدا چکے، لیکن عوام دا رش چیک کرو، بہت دور دور تک ایویں سمجھو لائناں لڳیاں کھڑن عوام دیاں۔ تے اساں وی بس ایویں سمجھو نکلدا آئے ہیں پھاٹک نوں، لیکن رش ٻہوں زیادہ لڳ ویندے۔ ول ایندے بعد تہاکوں اڄ میں ݙسݨ والا ہم کہ اساں آئے کھڑے ہیں گیلے وال سموسے کھاوݨ، جیڑھے ساݙے شہر، پیارے شہر گیلے وال دی سوغات ہے۔ ماشاءاللہ سموسے، جئیں سموسے نہیں کھادے تے ول ایویں سمجھو اوں کجھ وی نہیں کھادا، کیونکہ جیڑھے گیلے وال دے مشہور سموسے اڄ کل تھئے کھڑے ہن، ول تہاکوں میں ݙس ہی نہیں سڳدا، انہاں دا ذائقہ، انہاں دی ہر چیز۔ بہرحال مزہ آ ویندے ہک دفعہ کھاوݨ دا ایں ڈش کوں، یقین کرو ہک دفعہ تساں وی ٹرائی کرو، اساں وی ٹرائی کرینے۔ انہاں دا رائتہ چیک کرو، انہاں دا سلاد چیک کرو اور انہاں دے سموسے دا ول آلا ہن، کیا ہی بات ہے۔ ول اساں کھا گھدن، لیکن ساݙا ول ہی دل نہیں بھریا، ول اساں آکھیا یار پارسل وی کر ݙے۔ یقین کرو اتنا رش ہوندے گیلے وال، تہاکوں میں کیا ݙساں۔ باقی جئیں کھادے ہن کمنٹ لازمی ݙسیسی۔ ول اوندے بعد اساں روانہ تھی آنے ہیں، کیونکہ تہاکوں پتہ ہے دکان دا سامان وی تھوڑا بہت ہئی میݙا، ول دکان دا سامان وی میں چا گھناں۔ حالانکہ اساں اڄ آئے صرف سموسے کھاوݨ ہے، ساݙا دلی خواہش ہے کہ اڄ وینے ہیں سموسے کھانے ہیں اپݨے شہر گیلے وال دے وچ۔ ول اساں اپݨا خرید و فروخت ساری کر تے آ ڳئے۔ میں ول اتھوں کن تھوڑا جیہاں فروٹ گھندا پیاں، سامان وی تھوڑا جیہاں چاتمی، لیکن میں کہ فروٹ نہ گھن ونڄوں تاں ول وی اچھی ڳالھ کائنی، کیونکہ آئے ودے ہیں شہر، شہر آئے ودے ہیں تاں ول فروٹ گھنوں۔ ول لیکن فروٹ گھن تے ول اساں ول بازار دے وچ آویں۔ شانی بھرا دے کیونکہ کپڑے پئے ہن تے انہاں دے کاچ بٹن کائنا تھئے، انہاں آکھے بھئی رکھ ݙیو، تساں تھوڑی دیر بعد آ تے چا گھنائے۔ تے ول اساں آکھے چلو اساں اپݨے کم کار جیڑھے باقی ہن سارے کر گھنوں، ایندے بعد ول آ تے کپڑے چا گھنسوں۔ ول آ تے کپڑے چاتے سے، اوندے بعد روانہ تھئے ہیں، سدھا آ ڳئے ہیں واپس اپݨی دکان دے اتے۔ اتھوں سامان لہیندے پئے ہیں، سامان وغیرہ لہا کے تے ول آپ ایویں سمجھو ہݨ اپݨی دکان تے تھوڑا جیہاں ٹائم ݙیسوں۔ ول اڄ تہاکوں پتہ ہے اپݨی شادی جیویں شروع ہے، اوں واسطے آپاں اڄ کوئی تھوڑے جیہے داݨے صاف کرائے ہن اٹا کراوݨ واسطے، تے ماشاءاللہ اٹا کراوݨ واسطے۔ Welcome back دوستو، دکان توں ہݨ آ چکے ہاں گھر، سامان اتھاں رکھے می۔ جوں ہی گھر آیا بس اتھاں اڳوں پاݨی ہے کائنا، تہاکوں پتہ ساݙے کول پاݨی دا ہے کائنا، ساکوں بھرݨا پوندے۔ بس اے پاݨی شاݨی ایویں بھری وداں، گھر آ ڳئے تاں گھر پاݨی رکھداں۔ ول چھوہر ساݙے چا ڳئے اڄ داݨے چکی دے، ڄلدے ہیں ول او اٹا شٹا کروینے، تہاکوں ݙکھینا کتنا اٹا لڳسی، کتنا کیا کجھ تھیسی شادی دے اتے۔ او وی جلد تہاکوں ݙکھینا، بس اے پاݨی جلدی نال گھر لہا گھناں۔ پاݨی گھر رکھ کے ہݨ سدھا ویندا پیاں چکی دے اتے۔ چھوہر میݙے اٹا چا ڳئن، ول انہاں نال ونڄ تے اڄ چکی تے ڳئے، کیونکہ اٹا شٹا کراوݨے ول او نہ ہوون، چھوہر تھئے تاں میݙے پورے سورے۔ Welcome back دوستو، آ چکے ہیں چکی دے اتے، جتھاں چھوہر اپݨے داݨے چا تے آئے ٻیٹھن تے ماشاءاللہ اے سامݨے ہک چھوہر میݙا اے ٻیٹھے، ہک سامݨے اے ٻیٹھے تھیا تے چکی چلدی پئی ہے تے بالکل داݨے تقریباً 15 مݨ داݨے چا تے آئن تے اٹا تھیندا پئے۔ تے میں آکھیا آپ چلو ونڄاں کیونکہ نگرانی کراں، او متݨ ایویں اٹا زیادہ موٹا ہووے، کوئی بریک پیسے، کیونکہ ول شادی دا موقع ہے۔ کیونکہ ول ایں نہ ہووے کہ روٹی اچھی نہ بݨے، روٹی اساں آہدے ہیں زبردست روٹی بݨے، کیونکہ ول اٹا بریک ہوسی تاں روٹی اچھی بݨسی۔ ایں واسطے ول چھوہراں دے نال میں آپ وی خود آ ڳیا۔ میں کہ چھوہر تاں ایویں ٻیٹھے رہسن اپݨی گپ شپ اچ، تے چکی والا ایویں اٹا موٹا پیہ تے رکھ ݙیسی۔ ول ایں واسطے میں اپݨی نگرانی اچ آیاں۔ اتھاں کن اٹا پیہوامی، نال چھوہراں کوں لݙوا تے ول انہاں کوں روانہ کریساں۔ فی الحال ایویں سمجھو اڄ اے کم وی ساݙا فائنل تھی ڳئے۔ امید ہے اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ اچھی لڳی ہو ساݙے چینل راشد بھائی کوں ضرور سبسکرائب کریسو۔